Salam alaikum. Dans la vidéo, on va dire une révision générale de le baccalauréat. Option gestion comptable ou sciences économiques. On va dire une révision des cours, mais on va dire des extraits des examens nationaux qui sont نعاود pour la énième fois. الهدف ماشي نحفظوا mais نتعلموا une méthodologie باش نخرجوا les examens nationaux. Donc le marché, ce que vous devez garder dans la tête d'elkom. Le marché est un lieu de rencontre entre l'offre et la demande. Mais quand il y a l'art ou le talab. Les marchés, les types de marchés selon l'objet. Qui est le marché de biens et services. Mais qui confie مبادلات ديال المنتوجات والخدمات. مثلا pétrole, ciment, télécommunications, c'est الخدمات. OK? Travail, marché de travail. Le marché de travail, mais quand il y a l'art ou le talab ديال العمل. L'offre du travail et la demande du travail. L'offre du travail, حنا اللي كنديروها. La demande كيديروها الشركات. حنا اللي كنعرضوا العمل ديالنا. الشركات كيديروا la demande du travail. C'est bon? واخا. كاين marché آخر. Marché de change. Marché de change, un lieu de rencontre entre l'offre et la demande ديال devises, العملات. صعبة، OK؟ كاين marché آخر, marché de capitaux. ركزوا معايا ندير المارشي de capitaux. ما نعمقوش راسنا فيه بزاف وندخلوا في الديتاي ديالو باسكو راه فيه بزاف لي زيليمون غتشوفوا ان شاء الله في السيبيريور غنعطيكم غروسو مودو دو كوا ساجيتيل مارشي دو كابيتو ان ليو دو رونكونتر اونتر لوفر اي لا دوموند دي كابيتو كان كيتلاقى فيه الناس اللي عندهم كاباسيتي دو فينونسمون الناس اللي عندهم فلوس مع ناس عندهم بوزوان دو فينونسمون ملي كنقول الناس يعني شركات دي انستيتيوشن الدوله اكسيتيرا صافي ركزوا معايا واخا في المارشي دو كابيتو فيه دو بارتي marché financier ou marché monétaire. في المارشي financier à long terme. يعني هنا كنسلفوا الفلوس على المدى البعيد كيكونوا دي صوم كولوسال شي حاجه كبيره بزاف. في المارشي financier فيه دو بارتي. marché primaire ou secondaire. marché primaire الشركه يلاه كتبيع لي تيتر ديالها. marché secondaire بحال قلتي لا بورس او سونس ستريكت في اعاده البيع. متفقين؟ هذا هو المارشي دو كابيتو. شوفوا لا بارتي ديال مونيتير من المارشي دو كابيتو قلنا فيه المارشي فينونسي على المدى البعيد مارشي مونيتير على المدى القصير والمتوسط بور موين تيرم هذا المارشي مونيتير فيه دو بارتي هادشي راه درناه راه كان غير ريفيزيون دابا مارشي مونيتير فيه البارتي ديال كيسمى مارشي انتر بانكير بين لي بنك اللي عندهم كاباسيتي دو فينونسمون منهم مثلا بنك المغرب البنك سنترال ديالنا او البنك العاديه كيسلفوا les banques ayant besoin de financement. Il y a un مشاكل في liquidité ديالهم. C'est bon. في marché آخر qui sera marché élargi, TCN, titre de créance négociable. يعني en plus من الأبناك في عاوتاني الشركات كبار les sociétés de financement, c'est bon. هادو كاملين تما كيقدروا يتسلفوا أو يسلفوا فيه. متفقين؟ دونك هضرنا كاملين على type de marché اللي كاينين. شوفوا les composants du marché. اشنو كاين في المارشي؟ ملي نقول لك les composants de marché. شنو كنبغيو نشوفوا؟ كنشوفوا العرض، l'offre, la demande, الطلب والبري، لو كور. متفقين هادو هما لي كومبوزون دي مارشي. غنشوفوا من بعد في هذا الفيديو هذا كيفاش كنجبدوا دوك لي كومبوزون، كيفاش نديروهم الكاركتيرستيك ديالهم، نديروا إلاستراسيون ديالهم. سي بون متفقين؟ واخا. واحد القاعدة خلوها في راسكم. قانون العرض والطلب. سي l'offre est supérieure à la demande. إلا كان العرض أكثر من الطلب، نبسطوها. السلعه اللي كاينه اكثر من الطلب اللي عليها كيكون الثمن ديالها طبيعي بحال نازل حيت هي منا بزاف الا لقيتو هاد القاعده طبقات يعني سي لوفري سوبير على دومون العرض اكثر من الطلب وسط التكست لقيتي العرض اكثر من الطلب والبري نازل في هاد الحاله غتقول لا لوا اي فيريفي طبق هاد القانون الا ما لقيتيش البري نازل لقيتي العكس لا لوا اي ني با فيريفي سي بون واخا نشوفوا الحاله الاخرى سي لوفري تانفير على دومون الا كان دابا العرض قل من الطلب العرض اللي عندنا قل من الطلب في هذه الحاله هذه كيخص يكون البري غيكون طالب على واحد المنتوج طالب كثير والعرض يعني لي برودكسيون اللي عندنا ناقصه شويه في هذه الحاله يكون الثمن ديالنا طالع بزاف متفقين واخا شنو خصنا نعرفوا عاوتاني في المارشي في الكور خصنا نعرفوا لي ريجيم دو مارشي سي بون هضرنا عليهم وغنعاود نقولهم حتى هما لي ريجيم دو مارشي كاين دي ريجيم كيسماو كونكورونسيال فيهم الكونكورونس منهم واحد الريجيم اللي ما كاينش في الواقع مارشي دو كونكورونس بور اي بارفيت مارشي دو كونكورونس بور اي بارفيت كنسميوه
l'abréviation ديالو CPP. هاد marché de concurrence pure parfaite شنو هو؟ باش نبسطوه هو واحد المارشي فيه دي كونديسيون خصهم يطبقوا فيه، واحد الشروط، شنو هما الشروط؟ atomicité. Plusieurs offreurs face à plusieurs demandeurs. هذه atomicité. بزاف الشركات كيديروا العرض وبزاف الناس او الشركات كيديروا الطلب. في هذه الحاله لو بوا ديالهم اي اتوم صغير ذره. سي بون جاي من كلمه اتوم ذره. فلويديتي. شنو معنى فلويديتي؟ يعني اي واحد بغى يدخل للمارشي ما كاينش دي زوبستاكل، ما كاينش عوائق. فلويديتي. هوموجينيتي. برودوي بحال بحال ايدونتيك، يعني مثلا بوم دو تير بحال بحال، طوماط مطيشه بحال بحال. هادشي ما كاينش في الواقع، مي كيقول لك باش تكون كونكورونس بيور اي بارفيت خاص يكون لي برودوي ايدونتيك. ترونسبارونس، المعلومه واضحه عند كلشي. سي امبوسيبل شركه كتبيع السلاح واش تقول لانفورماسيون على السلاح ديالها؟ امبوسيبل. موبيليتي دي فاكتور دو برودكسيون. موبيليتي بارفيت دي فاكتور دو برودكسيون، يعني واحد كان سيبا كان كيصايب لي زورديناتور وقع مشكل ديال لي زورديناتور يشد فلوسو ويمشي انفيستي في دومين اخر دغيا. صعيب الحال، خصو واحد البيريود متفقين. واخا شوفوا لي ريجيم اللي ما فيهمش الكونكورونس كيسماو ريجيم ا كونكورونس امبارفيت، ما فيهمش لا كونكورونس، منهم مونوبول. مونوبول شركه وحده اللي شاده السوق، سي بون مونوبول هي اللي كتفيكسي البري، كتسمى برايس ميكر، هي اللي كتفيكسي البري. اوليغوبول، اوليغوبول شنو هو؟ اوليغوبول فيه بعض الشركات كيلكوز اوفرور فاس ا بليزيور دوموندور، ان نومبر ليميتي دوفرور face à plusieurs demandeurs. شركات قلال face à plusieurs demandeurs. مونوبوليستيك الفرق بينه وبين سي بي بي واحد الكلمه مهمه، هنا كاينه هوموجينيتي، هنا لي برودوي ماشي هوموجين، كاينه هيتيروجينيتي او ديفيرونسياسيون دي برودوي مختلفين. سي بون الشركات عطيتي مثال في الفيديو قبل على المارشي، الشركات اللي كيصايبوا السيكان راه بزاف الشركات كيصايبوا السيكان، ولكن اللي قلت لكم في السيكان مثلا ديال شانيل او لوي فيتون ماشي بحال بحال. سي بون نشوفوا دابا لي زيكزارسيس لي زيكزامان ناسيونaux باش نولفوا اكثر هذا الدرس ديالنا. Cette vidéo est sponsorisée par Rabat Business School de l'Université internationale de Rabat. L'UR est la première université à délivrer des diplômes reconnus équivalents aux diplômes étatiques. Rabat Business School offre 3 bachelors, un programme grandes écoles et 5 masters spécialisés, à savoir finance et économie appliquée, international business, supply chain management, strategic marketing and digital, human resource management. L'Université internationale de Rabat s'étale sur un campus de 30 hectares, contenant plusieurs bâtiments de formation, des sites universitaires, d'infrastructures sportives et de restauration. Celle-ci est accessible à travers un transport dédié aux étudiants. Enfin, 25% des étudiants de l'UR bénéficient de bourses d'études. Pour plus d'informations, veuillez contacter le numéro ci-contre ou bien visiter notre site internet l'urasc.ma. بعد ما درنا une révision générale على المارشي، دابا غنشوفوا ensemble des exercices غنخدموهم وغنبداو باول اكستري ديال واحد ليكزامان ناسيونال ديال الناس ديال جي سي. ركزوا معايا مزيان، هذا عنده علاقه بالمارشي دو بابي au Maroc. Donc اول كيسيون طلبوا مني caractériser le marché de papier au Maroc. Ok, ركزوا معايا مزيان. نقراو التكست ensemble. Concurrence, manque d'innovation, l'industrie du papier est au bord de l'asphyxie. Les opérateurs ferment les uns après les autres. Le marché marocain du papier est dominé par 3 opérateurs. هذه الصفة ديال l'offre. Le marché du papier marocain مالو شادينو 3 opérateurs هما اللي محكمين السوق. دونك كتب هنا في l'offre dominé par 3 opérateurs. Ok, نكمل. L'acteur historique CMCP, l'usine GPC du groupe Chabi, l'entreprise Med People. La consommation du papier reste faible. La consommation عندها علاقة بالطلب. الطلب ديالنا il est comment؟ نقدروا ناخذوا الصفة هذه نقيدوا عندنا reste faible. Le Maroc consomme 650 000 tonnes de papier par an. Pourtant, les importations du papier ont connu une forte croissance. Normalement, les importations, c'est نوع من الطلب.
على المنتوجات الأجنبية. Mais là on s'intéresse aux produits locaux, aux produits nationaux. في هذه الحالة هذه غنشوفوا البابي ماروكان. هاد المعلومة ما كتهمناش بزاف. Cette situation aurait causé un dommage grave à la branche de production nationale du papier, qui continue à perdre de l'argent avec la baisse des prix. Mais les prix, ils ont connu une baisse. Voilà. Dans ce sens, et pour protéger l'industrie du papier, l'État marocain a adopté en 2018 une mesure de sauvegarde à travers un droit douanier additionnel de 20% imposé aux importateurs. يعني شنو فهمنا من هذا التكست ديالنا سو كو المشكل ديال البابي ماروكان كيعاني واحد القضيه. الشركات المغربيه كيبغيو يخدموا مثلا بالبرودوي ديال برا، لي بابي ديال برا، شنو كيديروا؟ كيامبورتيو من برا. ملي كيجيبوا المنتوج من برا بطبيعه الحال هذا كيأثر على الانتاج ديال البابي ماروكان. يعني كنفضلوا المنتوج الاجنبي على المنتوج الوطني. واخا نمشيو للسؤال رقم 2. Vérifions, justifions la condition d'atomicité sur le marché marocain. قلنا atomicité شرحناها plusieurs offreurs face à plusieurs demandeurs. قال لك واش هاد كونديسيون d'atomicité تحققت في هاد المارشي هذا؟ لا ما تحققتش. الا بقيتو عاقلين on vient de voir le marché ديالنا ما فيش plusieurs offreurs face à plusieurs demandeurs. ماشي السوق هو اللي كيحدد لو بري. لا le marché est dominé par 3 opérateurs. في 3 شركات شادين السوق ماشي plusieurs. دونك نكتب لهم في الجواب ديالي نو. علاش؟ Le marché est dominé par 3 opérateurs. متفقين؟ est dominé par 3 opérateurs. واخا نكمل لي كيسيون ديالي. السؤال سي هذا عنده علاقه بلا compréhension du texte. Montrer l'effet attendu de l'augmentation des droits de douane frappant les importations du papier sur la demande du papier marocain. قول لنا تأثير ديال دوك droits de douane اللي غنطبقوهم على المنتوجات الأجنبية. حيت لاحظتوا هنايا الدولة غدير 20% ديال droits de douane أي واحد بغى يجيب شي منتوج على برا ديال البابي جو فو دير. التأثير ديالها على البرودوي ماروكان، على البابي ماروكان. بطبيعة الحال تو الموند فا كومبروندر كو مني غنطلعوا droits de douane شنو غيطلع الثمن ديال لي برودوي امبورتي او لو بابي امبورتي. لو بابي امبورتي le prix ديالو il va augmenter. Le prix du papier importé il va augmenter. ومن غيت augmenter le prix du papier importé شنو غيديروا الشركات؟ او اليوم يخدموا بهذا لو بابي هذا ils vont travailler avec le papier marocain. دونك شنو هو غيطرا؟ الطلب على المنتوج المغربي غيتزاد. Le prix du papier importé va connaître une augmentation ce qui va encourager شنو؟ لا دوموند على المنتوج الوطني. متفقين كلشي فهم هاد القضيه هادي. لا دوموند كملوا دي بابيي ماروكان. دونك سالينا هاد ناسيونال ديال جي سي نشوفو ناسيونال ديال اس او. خدنا اكزومبل اخر على لو مارشي دي بون. عطوني عقلكم مزيان ركزوا معايا. كيما قلت لكم لوبجيكتيف ماشي نحفظو مي نفهمو. دونك هذا اكستري ديال الناس دو سيونس ايكونومي اس او. السؤال رقم 1 لاحظتوا كيتعاودوا اسئله. Caractériser le marché de pommes au Maroc selon ses composantes. Offre, demande et prix. نفس السؤال l'offre كيفاش دايره، demande كيفاش دايره، le prix كيفاش داير. قراو التكست ديالنا. En 2017, dans un contexte de faiblesse de la production, il y a نيشان. La production مالها elle est faible. Attention à la question. نقدروا نسولوك على المارشي marocain, marché international. يعطوك une date précise مثلا يعطيني les caractéristiques في 2016 ماشي في 2017. Il faut faire attention. Donc, dans un contexte de faiblesse de la production, donc la production elle est faible, le marché de pommes est peu actif et les cours qu'il met court et les prix, autrement, se maintiennent au-dessus de ceux des campagnes agricoles précédentes. La production nationale de pommes de 2017 est estimée à 1 447 000 tonnes et affectée par des vagues de froid en avril. La production des pommes تأثرات بهاد العوامل ديال البرد اللي ضرباتهم في هذيك لا بيريود ديال افريل. serait en baisse de 5% par rapport à la moyenne de la production de la période. هيا لاحظتوا صفه اخرى باش نقولوا ان لا برودكسيون va connaître une baisse. هاد لي شيفر هادو نقدروا نستعملوهم ملي نقول لك كاركتيريزي اون illustrant يعني جبد لينا بارقام.
de la période 2012-2016. À partir de la mi-mai, les températures élevées freinent la demande. Donc la demande, elle est comment? Elle est freinée. La faiblesse, la demande, elle est freinée. Qui se tourne vers les fruits d'été. Par ailleurs, les cours, les prix, les cours de pommes en 2017 ont dépassé la moyenne des prix. Donc, en Ksebenaya, les prix ont dépassé la moyenne. C'est bon. Aya, prix d'Yana, ils ont dépassé la moyenne. Des prix de la période 2012-2016, de 3%. Mais avec des disparités des prix. Les prix ont connu une disparité. يعني فوارق. حيت هنا عندنا انواع ديال لي بوم دو تير بوم بلوتو عندنا الجولدن ناقص 3% الكالا ما تبدلش اوتر بلس 9% يعني هنايا لي بري كانت واحد التغير في البري ولكن مع فوارق على حسب كل نوع سي بون دونك حنا خرجنا السؤال رقم واحد جو بونس دابا كلشي خصو يلقى سهوله في السؤال رقم واحد ديال لي كاركتيرستيك مونتري السؤال رقم جوج مونتري si la condition de l'homogénéité du produit est vérifiée sur le marché depuis un moment. La condition d'homogénéité est vérifiée. السؤال قبل في التمرين اللي قبل شفنا l'atomicité في هذا السؤال l'homogénéité شنو يعني l'homogénéité؟ l'homogénéité يعني البرودوي بحال بحال. واش لي برودوي بحال بحال؟ واش لي بوم بحال بحال هنايا؟ لا. شوفوا معايا آخر جملة. عندنا une variété de pommes. Golden, Gala, autre. Donc, en la condition n'est pas vérifiée, elle est parce qu'on dit une variété. La condition n'est pas vérifiée, et n'est pas vérifiée, elle est parce que parce qu'il y a, Nishan, parce qu'il y a une variété des pommes. Après, donc, en gros, on a une révision à le marché. Je fais deux exercices, NES de GC et NES de SE. On va voir, Inch'Allah, d'autres exercices. Mais ce que vous devez garder, la tête d'Elcom, il ne s'agit pas d'apprendre les exercices, mais il s'agit d'augmenter la capacité de réflexion d'Elcom. C'est l'objectif d'Elcom. On se voit, Inch'Allah, dans d'autres, mais à terminer, je vous dis à très bientôt.